ابراہیم علیہ السلام جئیں ویلے آپ شہر اچ آئن، ݙیکھن تاں کئی لوگ ہن جیڑھے او ستاریاں کوں خدا سمجھ تے پوجا پئے کریندن۔ اے جیڑھے تارے رات دے چمکدن، او آہدے ہن ساݙے خدا ہے۔ ولا کئی ہن جیڑھے سجھ دی پوجا کریندے ہن، کئی چندر کوں خدا سݙیندے ہن۔ مسلمانو، قرآن دے وچ ہے، فلما جن علیہ اللیل رأى کوکبا۔ قرآن آہدے جئیں ویلے رات دے تارے چمکن، حضرت ابراہیم نبی فرمیندن، وئی ہیکوں آہدو جو میݙا خدا ہے، جئیں ویلے تارے ختم تھن، فرمائے جیڑھا ٻݙ ونڄے میݙا خدا نہیں تھی سڳدا۔ ول تارا ڳئے، ول چندر جو چمکے، فرمائے ہیکوں آہدو جو خدا ہے، جیڑھے ویلے چندر وی لک ڳئے، فرمائے جیڑھا ٻݙ ونڄے او میݙا خدا کائنی۔ جے میݙا رب میکوں ہدایت نہ ݙیندا، میں وی تہاں وانگے گمراہ بݨ ویندا۔ ول جیڑھے ویلے سجھ روشن تھئے، آپ فرمائے ایہو آہدو جو میݙا خدا ہے، وے تاں سارے کنوں وݙا وی ہے، روشن وی ہے، لیکن جئیں ویلے مغرب تھئی ہے، سجھ وی شکل چا لکائی ہے۔ آپ فرمائے جیڑھا ٻݙ ونڄے اساں اوندے قائل کائنسے۔ وے تاں خود غلام ہن، ابھردے وی کہیں دی مرضی نال ہن، لہندے وی کہیں دی مرضی نال ہن۔ جیندا ابھرݨ تے لہݨ اپݨی مرضی تے اختیار اچ کائنی، او خدا کائنی۔ میݙا خدا او ہے جیڑھا زمین اسمان وی بݨائی ٻیٹھے، چندر تارے سورج کوں وی آپ ٹھہرائے۔ انی وجہت وجہی للذی فطر السماوات والارض حنیفا وما انا من المشرکین۔ فرمائے لوگو، میں اپݨا رخ پھیر گھدم ہوں ذات دی بارگاہ وچ، جیڑھا زمین اسمان بݨائی ٻیٹھے، تمام باطل مذاہب کنوں دور ہٹ تے میں ہوں وحدہ لا شریک دے اڳوں جھکݨ والا، میں ہوندے منݨ والا۔ مسلمانو، آپ بتیں کنوں نفرت کریندے ہن، لوگیں کوں وی نفرت ݙیویندے ہن، لیکن جیڑھے گھر وچ رہندن، او گھر دے وچ چاچے ہوݨی، او تاں بت بݨیندے تے وچیندے ہن۔ ہک ݙیہاڑے چاچا آکھے، ابراہیم، ہݨ توں وی سیاݨا تھی ڳئیں، وݙا تھی ڳئیں، اے تیݙے سوتر ویندن، اے بت ویچ امدن، توں وی بت ویچ آیا کر۔ ہا چاچا، کیوں نہ ونڄاں، میکوں ݙے بت، میں ہی ویچ اوساں۔ اوں آکھے، وݙے بت نہ چا، اے جیڑھے چھوٹے چھوٹے بت ہن، اے چا ونڄ، پہلے ویچ آ، تجربہ تاں ݙیکھاں جو ویچ ہی سڳدیں یا کائنا۔ لیکن مسلمانو، او تاں بڑے ادب و احترام نال سوتر چا تے ڳئن۔ آپ جیں ویلے ٻاہر چا تے ڳئن، رسی چا، ابھے دے ڳل اچ رسی پاتی ہے، ابھے دے ڳل اچ رسی پاتی ہے تے گھلیندے ویندے۔ جتھاں نالی آوے، گندی جا آوے، منہ ونڄ لواون، آکھن، پی وے پی پاݨی۔ مسلمانو، جیڑھے سوتر ہن، او تعریفاں کرن، وے مارکا، اے خدا گھن گھنو، اے او خدا اے جیڑھا بارش وسیندے، اے ٻا او خدا اے جیڑھا پتر ݙیندے، اے ٻا او خدا اے جیڑھا رزق ݙیندے۔ او تعریفاں ویندے کریندن۔ آپ فرمیندن، لوگو، اے بت میں کنوں گھن گھنو، نہ اے بارش وسیندے، نہ اے پتر ݙیندے، نہ اے رزق ݙیندے۔ وے اتنی عاجز اے، مکھی جو آ ٻہس اوہا وی نہیں اݙا سڳدا، نہ نفع ݙے سڳدے، نہ نقصان ݙے سڳدے۔ جیڑھے ویلے ہوکا ویندے ݙیندن، ہک عورت چھت تے کھڑی ہے ہندواݨی، اوں سݙ ماریا، ابراہیم کھڑیں کھڑیں، میکوں تاں خدا ݙتی ونڄ۔ آپ فرمائے تے جیڑھا تیں پہلے گھدا ہا بت، او کتھاں ہے؟ آکھے، ہونکوں چور چا۔ آپ فرمائے، کملی، جینکوں چور چا ونڄن، جیڑھا اپݨی حفاظت نہیں کر سڳدا، تیݙی حفاظت کیا کریسی؟ جیں ویلے مٹھی ڳالھ کیتونے، عورت لہہ آئی، ابراہیم، کیا کوئی ایجھا خدا وی ہے جیڑھا بندیاں دی حفاظت ہی کرے؟ آپ فرمیندے، اوہ تاں میݙا خدا ہے جیڑھا بارش وی وسیندے، ہوا وی چلیندے، رزق وی ݙیندے، ݙکھیں دے ݙکھ وی مٹیندے، نکھڑیے کوں وی ملیندے، بندیں دی حفاظت وی کریندے، او سارے اختیار رکھیندے۔ اتنی اختیار اس، 80 سال گزر ونڄن، گناہ کریندیں کریندیں، جے سر چا جھکاوے، نیر چا وہاوے، رب کرم فرما چھوڑیندے، 80 سال دے گناہ ہی مٹا چھوڑے۔ واقعی۔ اوں آکھے، سئیں، او خدا تاں میکوں ملا۔ فرمائے نے، ملݨ کوئی اوکھا تاں کائنی۔ سئیں، کیویں ملسے؟ فرمائے نے، میݙے ہتھ وچ ہتھ پا چا، میݙے کلمے دا نعرہ لا چا۔ تیݙا کلمے دا نعرہ لاوݨ تھیسے، تیں نکھڑی کوں ہوں ویلے رب دا ملاوݨ تھیسے۔ مسلمانو، جئیں ویلے آپ اونکوں کلمہ ہی پڑھائن، شام کوں او بت ویچ آئن تے آپ واپس چا۔ چاچا، تیݙے بت تاں کوئی گھندا ہی کائنی۔ اوں آکھے، سوہݨا، لڳدے جو تیں تعریف کائنا کیتی ہوسے، اپݨے شہر جیڑھی شے دی تعریف نہ کیتی ونڄے، اونکوں تاں کوئی نہیں گھندا، تعریف کرے ہا۔ آپ فرمائے نے، چاچا، عجیب ڳالھیں کریندیں، ایجھاں کوں خدا منیندیں، نہ تاں سݨ سڳدن، نہ ݙیکھ سڳدن، نہ نفع ݙے سڳدن، نہ نقصان ݙے سڳدن۔ وہی انہاں دے اُتے مکھی جو آ ٻہے، اوہی نہیں اݙا سڳدے۔ کملا، توں ایجھے کوں خدا منی ودیں۔ جئیں ویلے لاجواب تھئے، آکھیس، ابراہیم، ڳالھ سݨ، جے اگر ایہ بت تیݙے، تیݙی رسالت تے اوندی وحدانیت دی گواہی چا ݙیون، میں کلمہ پڑھ گھنساں۔ تے آپ تاں اللہ سئیں فرمائے، واتخذ اللہ ابراہیم خلیلا، اے گہرا یار ہے، یار آکھے تے یار کیویں نہ منے۔ آپ فرمائے نے، ربا، منت لا چا، ایہ ڳالھیں تاں ہنیں کنوں الوا چا۔ جݙاں آپ دعا فرمائی اے، ہر بت کنوں آواز آئی اے، لا الہ الا اللہ، ابراہیم خلیل اللہ۔ لیکن اوندے نصیب وچ ایمان جو کائنا ہا، آہدے نعوذ باللہ جادوگر ہئی۔ لیکن دل وچ ݙر تاں ڳئے، آہدے بتیں دا دشمن ہی میݙے گھر ڄا پئے۔ اوں آکھیا، اچھا، اینکوں میں نمرود دے محل وچ گھن ونڄاں، آپے سدھر ویسے۔ آہدے، آ ابراہیم، تیکوں میں بادشاہ ݙکھاواں، اوندی سلطنت ݙکھاواں، اپݨا خدا ݙکھاواں۔ آپ فرمائے نے، جئیں ویلے میں پہنچاں، اتنی کجھ ہا نامراد نمرود، چہرہ ݙیکھݨ ہی روح پھردا۔ تے جیڑھے پکھا جھڑݨ والے، مروڑے ݙیوݨ والے، او غلام بڑے حسین ہوون، سوہݨے ہوون۔ آپ فرمائے نے، ہاں چاچا، اے جیڑھا تخت تے ٻیٹھے کون ہے؟ آکھے، ایہو تاں خدا ہے۔ آکھے، جیڑھے پکھا کھڑے جھڑیندے نے کون ہن؟ آکھے، ایندی مخلوق ہے۔ آپ فرمائے نے، میں ایجھے کوجھے خدا کوں نہیں منیندا۔ اے کیجھا خدا ہے جیڑھا خود کوجھا ہووے تے مخلوق سوہݨی ہووے؟ میݙا رب تاں ہے، ان اللہ جمیل ویحب الجمال۔ میݙا رب خود وی سوہݨا ہے تے سوہݨے کوں پسند کرے۔ جئیں ویلے ڳالھ کیتی نے، چاچا آکھے، ابراہیم، ہولے ہولے الا، متاں خدا سݨ گھنے۔ آپ کھلن، فرمائے نے، کیجھا بدبخت خدا ہے جیڑھا ہولے ہولے نہیں سݨ سڳدا۔ او میݙا خدا تاں دلیں دے راز ڄاݨدے، توں آہدیں ایہو نہیں سݨ سڳدا۔ لیکن او جلدی جلدی ٻاہر گھن ڳئے جو متاں سݨے تے میکوں ہی سزا ݙیواوے۔ لیکن مسلمانو، آپ بتیں کنوں نفرت کریندے ہن، جتھاں موقع